بلے اسپیشلائز دور نے، مرے مرچی 21ویں کرنا، انچو کہ ایدگہ پڑاں سائنس ء ٹیکنالوجی ترقی کتا، میڈیکل سائنس ء ہم باز دیمروی کتا۔ اور مروچی ہر شعبہ توکا ایکسپرٹ ہستاں، اور نادراہی زانگ کہ چے وڑا آئی بیماری چی، آئی پجار چی، جسم دراہیں آزانی اسپیشلسٹ اتکاں۔ ہمے وڑا شرپداراں یک اہم تریں پہناتے گوشے یا آزے گوشے جسم دلے۔ دل ء یک مزنیں اثرے زندگی ء کجام بھی حالات ء یا اون ء دورہ بہ بی کہ کون توکا اون ء سپلائی کنگ ء حوالہ بہ بی یا دل ء بلاہیں یک تعلقے و مرچی دل ء چہ تعلق داریں مزنیں نادراہی بلڈ پریشر و بازیں چیزے دیما آتکا۔ و دل اے واسطہ ہوں اہم ہے کہ مردم ء ہل و واہگ، حب، حالانکہ دماغ ء با عام صورت ء ما دل ء نیمگا ہم نشانی دیں۔ تو اے حوالہ ادبی و لٹریری حوالہ ہم دل ء بلائیں رول ہے۔ تو شرپداراں مئے موضوع دل ء نادراہی و علاج بابت ہیں۔ و دل ء نادراہی ء یک ایکسپرٹ یا اسپیشلسٹ گوں ما ساڑی ہیں، واجہ ڈاکٹر عبدالحق بلوچ۔ واجہ وش اتکے مراگش ء۔ تئی منتوار واجہ، تو مرا موقع دائے۔ ڈاکٹر عبدالحق بلوچ مدام مئے دیوان ء کہتے ہیں، آئی ء تعلق سیادی چہ پنجگور ء ہیں۔ و آ ماشاءاللہ آئی ء MBBS کتا و MBBS پد پدا MD کارڈیولوجی لاہور ء کتا و مروچی دا اسپتال ء وتی ہزمتاں پیلو کنگا انت و کوئٹہ ء مختلفیں دل ء نادراہی ء علاج کنگا انت۔ اے شعبہ ایکسپرٹ ہیں و واجہ ہما گیشیں جست پرس کنیں۔ بندات واجہ ما ڈاکٹر صاحب تئی نیمگا رویں۔ دل جسم ء دراہیں آزانی اہمیت استیں۔ دل ء جسم ء توکا چنچو مزنیں رول ء، آئی ء وتی ارزشت چی انت، دل ء مجموعی طور ء آئی ء فنکشن چی انت، تو مئے شرپداریں مردماں سرپدی بدے۔ جی۔ درستیں اعضا ہر یکے وتی اہم ہیں، ہر یکے اللہ تعالی ء جوڑ کرتگ، چاہے دماغ بہ بی، چاہے برین بہ بیت، چاہے دل بہ بی، گردہ بہ بی، ہر یکے وتی فنکشن ہے۔ جی۔ دل ء مستریں کار ایش کہ خون ء آرگ وتی جنائیں تا چیمبر انت تا دومی باڈی تا سپلائی کنگ، یعنی مختلفیں باڈی تا خون کہ ہستیں کائیں ہمارا کہ ہستیں گوشن یک خانہ رائٹ ایٹریم گوشن۔ آ کہ ہستیں دو باڈی تا خونا کہ ہستیں کلیکٹ کاں کہ ہستیں لیفٹ دیمش داں، رائٹ ہما وینٹریکل گوشن۔ تو شیشی کہ ہستیں وال ہستیں پلمونری ویل گوشن، شاہی ذریعہ کہ ہستیں آپ جگرانی تہ پھپھانی تہ رینت۔ جی۔ اودا کہ ہستیں پدا آکسیجنیٹر میں شروع ہوا ڈرگس کے بلڈ کہ ہستیں ڈی آکسیجنیٹر ہیں۔ جی۔ اودا ریان لگ پھپھانی تہ آکسیجنیٹر میں پدا دوبارہ کہ ہستیں پلمونری وینانی ذریعہ کہ ہستیں پدا لیفٹ سائیڈ ہے یک چیمبر ہستاں۔ آ پدا لیفٹ ایٹریل چیمبر تک کائیں گو یک پلمونری مائٹرل ویل گوشاں۔ آئی ذریعہ پدا کہ ہستیں لیفٹ وینٹریکل کائیں، پدا دوبارہ پمپنگ بنگ ایورٹا ذریعہ مختلف پدا دوبارہ باڈی تک ہستیں سپلائی کائیں۔ یہ ہما پروسیس اللہ تعالی انچو جوڑ کرتا، ہمیں وڑا چلیت ہیں۔ جی، جی۔ باز جوان۔ جی شرپداراں، انچو کہ ڈاکٹر عبدالحق بلوچ دل فنکشن، دل ارزشت و اہمیت بابتا کہ چنچو اہمیت و بستاری جسم تہا تو ای بابتا گپ جنگا۔ لازم مرچی ہرچ نادراہی کہ ما شروعات گپ جن کہ بیماری باں تو بعد متعلقہ ڈاکٹر ہستاں، چم ء وتی ڈاکٹر ہستاں، گردانی وتی ڈاکٹر ہستاں، جسم ء کجام بھی آزارے مرچی اسپیشلائز دور ہیں، کسا اسپیشل کورس کتا ہے، دراج تجربہ ہے، تو لازم مرچی بعد مردم ہما نادراہی کہ ہستیں، ہما مرض ہستیں یا ہما یہ علاج ہستیں، تو مردم بعد ہما نیمگا بروتیں۔ ڈاکٹر صاحب، دل ء گیشتر حوالہ اگاں بنیادی وجہ چی باں کہ دل ء حوالہ کہ نادراہی یا برے دل ء نادراہی چی چی ہیں، یہ بابت گپ جن، آئی بنیادی سبب چی ہیں؟ دل ء نادراہی تو سک باز ہیں۔ کہ استیں مین جو مرچاں استیں کہ استیں ہارٹ اٹیک ہیں، ہائی بلڈ پریشر ہیں، تو پدا دل ء ہارٹ اٹیک ء وجہ کم ہے، دگہ وجہ ہستن کہ وجہ چی ہیں، شنی ایگزیکٹ کاز تو نیست، ہم آئینا رسک فیکٹر گوشن، کجام مردمان زیادہ دل ء نادراہی بیت ہیں۔ جی۔ ہما کہ بلڈ پریشر مریض ہیں، وتی بلڈ پریشر کنٹرول نہ کنا، شوگر مریض ہیں، شوگر کنٹرول نہیں، یا ہائی کولیسٹرول ہیں، فیملی ہسٹری ہیں، اوبیسٹی، کہ استیں ایکٹیویٹیز وغیرہ نہ کنا، ایشاناں کہ استیں چانسز دل ء ہارٹ اٹیک زیادہ بیت ہیں۔ باقی دومی ویلانی تا ویلولر ڈیزیز ہم گوشن نے۔ ویل بند با تنگی بیت یا لیکیج بھی والانی تا، یا پیدائشی لتیں بیماری یا گونڈوانی تا با یا ٹوینانی تا بھی بنتے ہیں پدا۔ اچھا۔ گیشتر گونڈوانی تا پیدائشی ما گوشن تے کہ سوراخ بند دل ء۔ اور ویلانی بھی مسئلہ بیت ہیں، لیکیج با اور بندیش بھی گوں یجا۔ اور ٹوینانی تا بھی بیت ہیں، جی۔ سوراخ وغیرہ، لیکن اب مت بیسیکلی پیدائشی ہیں، معلوم نہ بوتا، دیر پدا وقت معلوم بیت ہیں۔ باقی ویلولر ڈیزیز ما گوشن تے ویل ٹوی مردمان میں بیت ہیں، درمیانہ ہارٹ اٹیک کے علاوہ۔ باز جوان۔ اچھا، ہمے کہ ریزن تو وجہ چی ہیں؟ ہما کہ اشانی وجہ دل ءِ نادراہی دراہیں گیشتر بم، وجہ باز بوت کن، بلے بنیادی سبب چی؟ بنیادی سبب مرچاں کہ بوگا یا گیشتر کہ ٹوئیں ایجا بیتیں یا کہ در مڈل ایجا بنتیں تو ہارٹ اٹیک۔ اچھا۔ ہارٹ اٹیک پدا مر رہے ہیں، ہما دومی سائیڈ ہے کہ ہارٹ اٹیک کجا مردمانا زیادہ بیتیں۔ جی۔ جو کہ ہما سموکر، سموکنگ کنتے۔ ہاں۔ دیری وقت سموکنگ کنا، پدا این کہ استیں ہما نالیانی درمیان کولیسٹرول لیول یا ہما تنگی شروع بنتے تو بلڈ سپلائی صحیح معنی نہ بی تو پدا کہ استیں تنگی بی، آئی وجہ چی ہارٹ اٹیک بیتے، یعنی مائیکرو انفارکشن گوشن۔ ہائی بلڈ پریشر والا، بلڈ پریشر وجہ بھی بوت کن۔ کولیسٹرول لیول زیادہ ہیں، کتی کولیسٹرول کنٹرول نہ کنا، چیک اپ نہ کرتگش۔ جی۔ اور کہ استیں ایکٹیویٹیز وغیرہ نے، یعنی موٹاپا، مطلب اوبیسٹیز کہ استیں، کولیسٹرول زیادہ۔ جی ہاں، اوبیسٹی والا پیشنٹ ایشان کہ استیں زیادہ بی، ایشان ہم رسک فیکٹرز گوشن۔ ہاں۔ ہرچی پیشنٹ کہ ہارٹ اٹیک کیتے ہیں، یہ یک نہ یک چیزے وتی زوریت کیتے ہیں۔ جی، باز جوان۔ جی شرپ دار، دل ءِ نادراہی و آئی بابت ءَ ما واجہ ڈاکٹر صاحب ءَ گپ مجلس کنگا ایں۔ تو دل ءِ چیز سیادی داروکیں بازیں نادراہیاں، بلڈ پریشر بھی ہو، شوگر بھی ہو، اچو کہ کولیسٹرول ءِ حوالہ بھی، اے معاملات وتی جاگہ ہستاں۔ تو ایشانی حفاظت و رکھینگ گوشن کہ چہ علاج ءَ چہ پہریز گے بہتریں۔ پہریز ہمیش انت کہ مردم وتی وردن ءِ تہا بیلنس بکن، ایکسرسائز، ورزش بکن، اور ذہنی طور وترا سکون بکن، اور ذہنی ٹینشن و پریشانی کم بزوری، اور سوشل بہ بی، و بازیں چیزاں ترا ہوار کن، بازیں نادراہی مردم رکھت کن۔ اور اگر کسانی نادراہی جسم کجام بھی اعضا بی، آئی علاج زوت چہ زوت تو ما وتی متعلقہ سیادی داروکیں ڈاکٹر بکن تاکہ آ نادراہی ہلاس بی، پرچہ کہ انچو کہ گاڑی ءِ حساب ءَ من گاں ڈاکٹر ءِ گپ ءَ تپاک آں، یک اوزارے خراب بی، آ دومی ءَ اثر انداز بی۔ ہمے وڑا جسم ءِ یک نادراہی بہ بی یا جسم ءِ یک اعضائے نادراہ بہ بی یا بیمار بہ بی، تو آ دومی ءَ چہ وڑے نہ وڑے اثر انداز کن۔ تو اے بابت ءَ ہم مردم الما زوتاں چہ زوت علاج ءِ نیمگا برو تاکہ اے نادراہی مہ باں۔ پرچہ کہ علاج کنگ گران انت، تکلیف انت، زر ءِ ہرچ بی، وہد زیان بی، بازیں معاملات جاگہ استاں۔ ادا چہ روگ، دومی شہر ءَ چہ روگ کپی، مستریں شہرے ءَ چہ روگ کپی، وتی فیملی ڈسٹرب بی، بازیں معاملات کاں۔ بلے شروعات ءَ مردم علاج بکن۔ و بازیں حوالہ اگاں تو بچارے ڈاکٹر، اللہ تعالی انسان ءَ بازیں حوالہ اختیار ہم داتا، وتی واک ہم داتا، وتی پہریز ءِ حوالہ بچارے۔ دراہیں اختیارات اللہ تعالی ءِ دست ءَ نہ، بلکہ انسان ءَ داتگی کہ انسان وتی پہریز ءَ، وتی لحاظ ءَ، وتی خیال ءَ، وتی صحت ءِ بابت ءَ سوچی۔ نو ہر چیزی بکن، دیما کہ چی بی، آ لہتیں چیز قدرت ءِ حوالہ، تو ای بابت ءَ الما چاہیے۔ ڈاکٹر صاحب، ہمیں پہریز ءِ حوالہ پتہ متی ٹاپک نو، انچو کہ پریونشن ہم ہارٹ ءِ حوالہ امپورٹنٹ ہے۔ پریونشن ءَ گوں تعلق داری ہمیش کہ مئے مردم پیش زمانگ ءَ اے وڑیں نادراہی کہ بوتا، کس بیمار بوتا، وفات بوتا، بیران بوتا، مردم گوشتا بی اللہ ءِ مال بوتا، اللہ برتا۔ بلے مرچی اگاں تو پدا یہ جواز ءَ جار لوٹے کہ چے وجہ بوتا، گڑا زانگ بی کہ کواں بیماری وجہ آیا دنیا یل داتا۔ تو لازم پریونشن یا پہریز کنگ سک المی، بلے مئے چاپ و چاگرد ءَ پہریز ءِ نیمگا دلگوش نہ دیاں۔ و خاص کر ہارٹ ءِ حوالہ پہریز ءِ چنچو ضرورت است ہے و مجموع طور پہریز چنچو اہم ہے۔ پرہیز تو چہ درستاں بہتر پریونشن ہے نا۔ تو پرہیز کہ کنے تو تنا اسٹیج چے نہ رسے۔ یعنی مطلب فیملی وغیرہ ہسٹری وغیرہ بنتے ہیں، چیزیں اسٹریس بھی آؤ تو داشت نہ کنے، لیکن لہتیں اس چیز ہستاں مئے جندے دستا ہیں۔ آئیں تو مطلب تحدیا کنٹرول کرت کنے۔ جی۔ مستریں چیز اش کہ ان ایکٹیویٹیز ہستاں، مخلوق نشتہ مطلب ورزش نہ کن، یکیں جاگے نو تنے دا کمو 10 قدم رو، 20 قدم دا کار نہ کنتے۔ او پخر سران جنین گوشاں ما، جی ہاں۔ میں پلانی دستا آپا نہ جا۔ جی، ہرچی فیسلٹیز کہ مرچاں زیادہ بوگ ہیں، ہاں۔ یہ ہمیں کا نقصان طرف پر ہے۔ جی۔ یعنی فیسلٹیز مطلب یہ نہیں کہ ہم فیسلٹیز غلط یوز بکنا بھائی۔ ہاں۔ پیدل تنے دا نری ہے، مطلب گونڈو یار دیم بدے نانے رہ گئے، مرچاں نہ روشی ما موٹر سائیکل سر رہے ہیں۔ ما وطن مطلب بازار رہ گئے، کسے ضرور نہیں کہ تو گاڑی سے بزوی برو، تر گاڑی آتا اللہ ٹھیک ہے، لیکن نزدیکی جاگہ تو شت کنے۔ شت کنے تو پیدل ہوتی ایک ٹائم there اگر ترا ٹائم نیست۔ ہاں، دے گپ۔ تو وتی مطلب واسطہ ٹائم در بگیج۔ ہاں۔ پرچہ ایون نے اگر ترا ریگی جاگہ یا موٹر سائیکل سمارو، تو شما دگہ ایکسٹرا ٹائم نے تو ہمیں ٹائم وتی واسطہ در گیج۔ یعنی ایکسرسائز مسٹ، ایکسرسائز ضروری ہے۔ باقی وتی کہ استیں کولیسٹرول لیول ہر 6 ماہ بعد یا کہ استیں سالے سر لپڈ پروفائل ہے، خالی یکیں کولیسٹرول نہ، کولیسٹرول تا مختلفیں قسم ہستن۔ آئی تا گندائیں ہستیں، مطلب ہستیں شریں کولیسٹرول ہستیں، لپڈ پروفائل گوشاں، آ وتی احتیاطاً پروفائل کہ ہستیں ہر سالے سرا یک گشتن کم از کم پروفائل چی ہیں سر؟ لپڈ پروفائل گوشاں، آئی تا ٹوٹل کولیسٹرول ما گوشاں۔ درست گوننگو۔ درا گوشاں، ٹرائی گلیسرائڈ گوشاں، ایل ڈی ایل ہیں، ایچ ڈی ایل ہیں، یعنی بیڈ اور ما کہ ہستیں گڈ کولیسٹرول گوشاں۔ اچھا، دوئیں چارگ کپ۔ دوئیں چارگی ہیں، مطلب نو اترا ہستیں کہ بیڈ کولیسٹرول ترا کم کنگی لوٹنتے ہیں۔ شانی تو ٹیسٹ کہ کنے ترا معلوم بی مزید تے پدا تی بیماری کہ ہستیں پدا کہ رسک ہما ترا ساری گوشت۔ رسک کہ ہستیں چانسز تی کم، مطلب ساری یک مردم یار معلوم بی منی کولیسٹرول ہائی ہیں، یعنی 250 یا 300 ٹچ ہیں، تو ورا میڈیسن دیے۔ مطلب ہما لہتیں میڈیسن، لہتیں آرا پریونشن گوشے کہ بھئی واک پکن، پرہیز پکن، شے ورگ وغیرہ، شو مطلب اسپائسی فوڈ وغیرہ ہستن۔ ڈنا کہ مردم وا ایشانی سرا بھی باز افیکٹ پڑی۔ دومی ہما بلڈ پریشر بھی یک مریض بلڈ پریشر وتی کنٹرول پکن، آئی تا بھی چانسز کم با۔ پریونشن ہے، ہمیشہ مطلب کہ ای چیزاں تو کنے گڑا تی وردن حوالہ چونے کہ مکس وردن ورگ، یعنی ٹوہیں گوشت وغیرہ، ایشوا میں چربی والا، بیکری والا چیزاں سے زیادہ افیکٹ پڑی تھے۔ تو سبزی ورگ کوشش پکن زیادہ سبزی بور، دال وغیرہ بور۔ ٹوہیں گوشت مطلب کم استعمال پکن، یعنی گامیش وغیرہ، گوکانی گوشت، اس چیزاں تا کولیسٹرول کے استیں لیول باز زیادہ ہیں۔ جی۔ تو ایشانی تا زیادہ بیت، مخلوق باز روسٹ وغیرہ ایشوا چیزاں وقتی ورگا و چیزاں نہیں، مطلب باز مردم روٹین سک زیادہ یوز کنا، مچاں آئل گھی وغیرہ کائیں تی، ایشانی تا بھی کولیسٹرول لیول زیادہ بوگے چانسز ہستیں۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، ڈاکٹر صاحب پہریز حوالہ گپائیں، یہ درائیں چیز مردم پہریز کنگی ہیں، پرچہ کہ انسان عقل، دانش، سوچ، فکر ہستیں، تو یہ حوالہ زندگی کے ہر معاملہ انسان سوچی، فکر کن، منصوبہ بندی و پیش بندی کن، تو جان سلامتی حوالہ ہم پیش بندی بکن، تاکہ آ بازیں چیزیاں چہ پہریز ببین۔ پرچہ کہ گونڈکیں چیزی تو آئی ہیالداری بکنے تو بلائیں یک نادراہی ءَ رکھے، بلے گونڈیں چیزی بے پرواہ بوگا چچو نقصان و تکلیفا ہمگرنچ بے۔ تو اے معاملات الما چارگ کپن کہ مردم بعدیں نادراہی حوالہ، بیماری حوالہ کانشیس بی، وتی خیالداری بکن و بازیں فکرے بکن، تو اے حوالہ بازیں چیزی بوت کن۔ ڈاکٹر صاحب، نشانی، ٹک و نشان چی بوت کناں؟ ہارٹ ءِ حوالہ، خاص کر بلڈ پریشر ءِ حوالہ، کہ ہارٹ ءَ گوں یا دل ءَ گوں سیادی داروکیں نادراہی ءِ حوالہ کہ باز مردم اٹیک بی یا معاملہ تکلیف ءِ توکا روان و پجارگ بی یا وتی چکاس ءَ کت کنت، یا کہ ٹیسٹ ءِ ذریعہ بوت کن، ٹیسٹ ءِ رپورٹ ءَ چہ ہم ظاہر بی۔ دومی وت آئی فزیکلی تو چار تو کنے کہ ایشی ہارٹ ءِ معاملہ ہستیں یا وتارا کسے چکاس تو کن؟ لہتیں وقت ہستیں کہ شا ہارٹ اٹیک ءَ ساری مردم ءَ را معلوم بیت۔ یعنی ارم انجائنا گوشاں۔ یک مردمے مطلب کہ ہستیں کم و سیدھا روت ہیں، یعنی نیم کلومیٹر کمتر، یعنی گوشے 5، 10 منٹ چلی، گوشی منا سینگ ءَ باز بوجھ بوگ ہیں۔ یا دل میں دم بند بیت ہیں۔ تو یک ہارٹ اٹیک کے مطلب ساری اچھے پریونشن ایک نشانی ہے۔ شا انجائنا، یعنی تنگی تی نالی تا شروع بوتا، اسٹارٹ بوتا، یعنی 80، 90 پرسنٹ اچھے برز بی گوڑا انجائنا مردم اسٹارٹ بی۔ شا ہارٹ اٹیک ساری۔ یہ یک نشانی ہے گوں۔ باقی بلڈ پریشر کتی زیادہ بی، بلڈ پریشر چیک نہ کنے، ہائپر ٹینشن ہے وجہ بی تی ہارٹ اٹیک ترا چانسز بنتے ہیں۔ باقی دومی مردم، یک مردم ہے کہ ہارٹ اٹیک بیت ہیں، آ چون مطلب آرا معلوم بی کہ چی ہے، من کجا چے ٹائم اسپتال رہی گئے، آ یک ایمرجنسی ہے۔ فوراً کہ ہستیں یک مردم شہر تہا یا وتی علاقے ہیں، دومی جاگے ہیں، اچانک سیویئر دباؤ، سینے کے تک دباؤ شروع بی، یعنی ٹائٹ چیسٹ بیت ہیں، سیویئر چیسٹ پین ہم گوشنت، یعنی یا کہ دم بند بیت ہیں۔ گوشی یہ درد چہ علاوہ یعنی سائیڈ دوئیں دستانی سر رو یا کہ پشتی نیمگ رو تیں، گردن کیت ہیں درد، یا گوں آئی الٹی یا جا کیت ہیں، الٹی بھی بیت ہیں، دل بد بھی، تو آپ فوراً کہ ہستیں نزدیکی اسپتال اترا برسینے۔ ڈاکٹر صاحب، ایٹ the time برے برے انچ ما ویڈیو گندے ہیں، خاص کر گندے کہ بھی اٹیک بوتا، بلے ڈاکٹر گوشاں، مردم گوشاں، اسپیشلسٹ گوشاں کہ آئی اسپتال برگ ساری لہتے کاروائی کنگا، دست آئی مطلب چین لگاشگی ہیں، بعض دگہ ہنر ہستاں۔ تو ایشانی بابت شرپدار چی کہ اٹیک اچانک اباں، بلے مردم ایٹ the time چے کتو کن؟ اشتا دست لگاشگ اور میکانزم نیست ہیں۔ مستریں چیز ایش کہ تو پمپ سر دست، جی ہاں، آ دگہ چیزے، آ ارسٹ شوت گڑا آ یک چیزے مردم، عام مردم چیزاں بزان گوں۔ ارسٹ دگہ چیزے۔ آ اٹیک بھی، اٹیک بعد کمپلیکیشن شو گڑا پدا مطلب شروع مطلب گوشن کہ چی کنگی۔ احتیاطاً بعض مردم وتی گسے تا یک ڈسپرین ایر پکن، لتیں دگہ ما کلوپیڈوگریل گوشنتے، لوپلیٹ نامہ کہ فوراً درد بوت تو سمجھت کہ ہمیں نشانی ہم گوما آئے گا تو فوراً سے چار گولی شما لوپلیٹ بوا، ایک ڈسپرین بورتے۔ اگر نزدیک مردمی ہست پین کلر چیزے، کنزے اگر کیت، کنز انجیکشن گوشاں، اگر جت کرت تو فی الحال وتی سمپٹم کہ استیں ریلیف کن، یعنی اترا کم و آرام کن تاں اسپتال برس۔ اے چیزاں تو کرت کنے، یک انجیسڈ ٹیبلٹ کہ یار زبان چیرا در کرت کنے یا گڑا درد کہ استیں کم و کم بیتیں، آزی وقتی تھورا مکمل نبی، لہتیں تو ہر 5 منٹ، 10 منٹ بعد ایری کنے، کم وتی تکلیف کم کن تا ہاسپٹل برسے۔ دومی آ کہ ایک مردم یا دانا کستا اٹیک بو، سڈن کولیپس بو، یعنی کولیپس بو، آ یک، یعنی کمپلیکیشن یا شت۔ کمپلیکیشن ہما یک ٹیکارڈیا ٹائپ، یعنی ہما وی ٹی گوشاں یا وینٹریکولر فیبریلیشن گوشاں۔ آ ہارٹ کہ استیں انچو تیز بیت تو درکن کہ آر موقع نہ داں پمپنگ ء۔ جی۔ تو آرا ارسٹ گوشنتی۔ تو آئی ء کہ استیں اگر تو زانے کہ اودا چی نہیں تو مردگ مردم نہیں، یہ چیز نہ پہچان، ہمیں سینگ ء کہ استیں دباؤ، سی پی آر گوشاں، یہ چیز تو کرت کنے تاکہ پیشنٹ واپس وتی ایشی چیزا در بے، چانسز است کہ واپس ریورس بی۔ جی۔ یہ چیزا کرت کنے تو یہ شریں چیز، ایشاں باید بیسک چیزاں گسانی تا مردم بزانگو۔ ہاں، باز جوان۔ جی شرف داراں، چونکہ یک ٹوکٹا تو گوشے کہ مختلف ایک طریقے کہ ہارٹ اٹیک بی و ڈاکٹر صاحب آئی گوشے کہ چونیں طریقہ کارمرز کنگی، بازیں چیز ہستاں کہ مردم بعدیں شانی سرا ہم غور بکن، چہ سفر یا روگا ہیں، کسے سرا واقعہ ہی بی تو اسپتال ء روگ، سر کنگ، بازیں وقت مردم نہ رسی، تو مردم بعدیں ہمیں ٹیکنیک کہ ڈاکٹر صاحب ء گوشتگ، تو ایشی ء بعدیں مردم زورگ ء کوشش بکن کہ بازیں چیزے ہمدا چہ ہم محفوظ بوت کن۔ ڈاکٹر صاحب، انجیوگرافی حوالہ تو بائی پاس و انجیوگرافی، اے چونیں چیزاں ہارٹ ء گوں یا دل ء نادراہی ء تعلق چی و مرچی ایشاں ٹیکنیکل ٹرم ء اصطلاح ہم لس مردم ایشاں سمجھگ و زانگ لوٹی۔ جی۔ انجیوگرافی کہ استیں شروع ء کوئی مردم کہ ہارٹ اٹیک بو یا کہ ما اولا ترا گوشت کہ یک مردمے گردی یارا انجائنا بوگ ء، یعنی چانسز ہستن کہ آئی دل ء نالی بند بوگ ء۔ ہاں۔ تو گڑا فوراً آ مردم کہ استیں بروت وتی انجیوگرافی ء پکنائینی۔ جی۔ چہ انجیوگرافی یک ٹیسٹ ہے، یک یعنی پروسیجر ہے۔ ایشی تہا معلوم بی ہما نالی مطلب دل ٹیسٹ ہے۔ یک دل یک ٹیسٹ یک حساب بی ہما ریڈیل دستا چہ کننت۔ موسٹلی شمے دا بیت ہیں، اگر مسئلہ چیزے بی گڑا شا پادا کننت۔ مرچاں آسانی طریقے کمپلیکیشن وغیرہ کہ ہستیں ہیں، مطلب دل تو کناں تے دستا چہ چہ دستا چہ ہما رگا چہ چارا۔ نالی پاس کنا کہ ہستیں شیت پدا تو ہما کیتھیٹر وغیرہ ذریعہ چہ آرا ہما اسکرین ذریعہ کہ شاہی فوٹوگرافی ہم یعنی کنتے ہیں، ڈائی وغیرہ دیاں تے تو ہمیں ریکارڈنگ، مختلف ریکارڈنگ کنے مختلف سائٹ ہیں سر تو درا کہ ہستیں آرٹریز ظاہر بنو۔ آئی تو معلوم بی کہ کجام نالی تا تنگی ہستیں۔ یک کے دو آں، سے آں، چی کنگی ہیں دیما، بائی پاس کنگی ہیں، دوائی سر کنگی ہیں یا کہ اسٹنٹ مان کنگی ہیں۔ ایشا اٹیک مردم را بیت ہیں، یعنی انو مطلب انجائنا گوشتن۔ ای مردم کہ داخل بو سی سی وقت کہ رست، اولی کہ استیں اگر لہتیں سیٹ اپ ہستن، مثلاً میں سول ہاسپٹل بھی بو گئے، ہمارا پرائمری پی سی آئی گوشن، پرائمری انجیوپلاسٹی۔ فوراً اگر ودن ٹائم آت، ہرچی کہ جلدی تر بھی، یعنی 3 گھنٹے ساری بو، 6 گھنٹے ساری، اشا دومی دوائیاں چہ بچے کے خاطر ہمارا اسٹریپٹوکائنیز گوشاں، یعنی 5-6 ہزار ای قیمت ہیں، ہمودا تقریباً اویلیبل ہے ہمیں سی سی یو ہے۔ باقی ایمرجنسی ٹریٹمنٹ وغیرہ ہمیں ڈسپرین وغیرہ دوست چیزاں میں دیاں، یہ انجیکشن ہے جنا۔ اگر کجا حد کہ فیسلٹیز ہست، انجیوگرافی ہے، انجیوپلاسٹی ہے، تو مرچاں یعنی صبح ٹائم ہمیں ہستا 2 بجے بوت کنو، آرا پرائمری پی سی آئی گوشاں، شی انجیکشن بچے خاطر تو ڈائریکٹ آرا کہ است انجیوگرافی ہے، شفٹ کنے انجیوگرافی کنے۔